اخوتها. حلفوا الكاس يجيبونه، حلفوا الكاس، بغداد الكاس يتانونه، بغداد الكاس. ابنك عراقي لو حكى يسكت الكون، يعني النتيجة انخصمت وراح يخسرون. تحذير اخير النذرة للي يلعبون، لا تتعبون ارواحكم ما تغلبون. لك عيني دادا، ويلي دادا، شلون دادا؟ دادا ابنك كالاسد من طبع عليهم، جاب جول وحطها بال90 فيهم. هم جو للموت واحنا اخوتها. حلفوا الكاس يجيبونه، حلفوا الكاس.